من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لغفور غفور. سورة المجادلة مدنی سورت دے، نزول کی اوصل پینزم نمبر اور ترتیب دے سورتوں کے اتا پانزوستم دے. ربط دے سورت مکی سرا مکی صورت کی ترغیب ورگ انفاق تا ندی صورت کے زائد انفاق کئی چھ مال لگے نو بزائے باندے لگو. یا مکی صورت کے احوال دا منافقین و ذکر شو ندی صورت کے زواجر اور کئی منافقین تا ددی وجنا اور بسیرارو. خلاصہ صورت کے رد رسم باطل کئی اور تنظیم دے بارہ درے قائدی ذکر کئی بلفظ زیائی والذین آمنو سرا اور بلفظ علم سرا درے زل زجر ورکی منافق تا. اول صورت کی رد رسم باطل کئی فاربو کے دائے و رسمو یو طریقہ چو سریب خزی توی انت علی گزہری امی تب ما دا سیلا گزماد مور شاہ یو کو شاہ تراتل عربو بدگانل ادویم بیا مور او دا مور شاہ نو انت علی گزہری امی چی بیوتوی تب ما دا سیلا گزماد مور شاہ نو بیا دا سی طلاق ہوا چاگا با ہمیشہ دے پارا طلاق ہوا بیا اگا چرن بنیکان شواغستے. اللہ دا اگا رسم باطل وطو کو چکتا سو کوئی بلخزتا مؤبدہ حرام اندہ البتہ زہار یوکا نبد باندے بیاس کفارہ رالا اگر کفارہ ذکر گئی دوست فتحری رقبت من قبل تماسا وغیرہ اشارہ دیتا کہ خزا مور دا دوارا انسانان دی او خزی دی خود یو صفت بلا ورکن باغ کفارہ رالا. جو اللہ صفت مخلوق لور کی او مخلوق تا علاوہ داغ بس سزائی داغ بدین زیادہ سزائی بیا چرا میشا جہنم دے. او دی کی یو سوی دخلینا الفاظ غلط خطلی انت علی گزاری امی لاری دو وجن دکورا و تنظیم طول گند وٹ شاروان شد خزیرانا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جول چه ماتے دا سوی نزول دی بچو سر سکر دو ہوا اور بچی دی نو اللہ یاتون راوڑی گل قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا تحقیق سرا وردا اللہ وینا دا غخزی چه باسی کو تا سرا مبارد خبر خاون کی
तुजादिलुक बहस को झगड़े गोड़ा बहस को वतस्तगी इलल्लाह और फरियाद को अल्लाह ता वल्लाहु यस्माउ तहावरकुमा अल्लाह रे दोस्ता सु गुफ्तगू तासु के में खबर गोले अल्लाह री वल्लाहु यस्माउ तहावरकुमा अल्लाह री तासु गुफ्तगू लरा इन्ना अल्लाह समीउन बसीर यकीनन अल्लाह देवरी तुमके الذين يظاهرون منكم من نسائهم آگسان چگئی زیار کے استاسونا دخل خزنا زیار دغی توئی چخز توئی انت علی گزاری امی ما هن امہاتهم ندی دغا خزی میں ددائی ان امہاتهم اللہ اللہ ولدنهم ندی میں دل دائی مگر آغا چھپیدا جڑی دی دائی لرا زیگولی دی دائی لرا دائی چرچانا پیدا دی اغیر میں دی دی نو گدو توی انت علی گدار امی مدا مور نشی کیو دے وَإِنَّهُمْ لَيَقُولُونَ مُنْكَرًا مِنَ الْقَوْلِ وَزُورًا او دائی وائی ناشناد وینانا وزورا او دروغ وَإِنَّ اللَّهَ لَغَفُورٌ غَفُورٌ او یقیناً اللہ دے عفا کون گے و بخون گے کہ الفاظ غلط قوتل نو اللہ معافی کئیو وَالَّذِينَ يُظَاهِرُونَ مِن نِسَائِهِمْ آغا کسان چغی زیار گئی دخل بیاننا ثم یعودون لما قالو او بیا دای دا گرزی آغا ستا چی دای ویلی یعنی اگا خزت ایک خبری کڑی دی بیانی خزت رجوع کئی فتحریر رقبت من قبل یتماسا نو آزادون دا غلام دی مخید یا غای کدو داینا مخید اللہ سوڑلونا ذالکم توعدون به دارنگی شیطاسو پندر کلشی تاستا بدی باندی واللہ بما تعملون خبیر اللہ پاک باندی ستاسو کوئی خبردار دے تاچ سکوئی اللہ تے پترہ فمن لم یجد فسیام شہرین متتابعین اس غلام نے پیدا کی گی نبیا بس کئی جو غلام نے پیدا کی بیا بدون نیاشتی ہے بل بسیرو جینی وی مینس کی غذائی بہنے گئی فمن لم یجد فسیام شہرین متتابعین چاچون مندر غلام لران بیا روجی دی دو نیاشت پیدر پہ پرلا پسی من قبل یتماسا مخید یوغا گدوری دوارنا فمن لم یستطیع سوچتوان لرید روجو درم صورت فَإِطْعَامُ سِتِّينَ مِسْكِينَانُ بِعَرُوڑا وَرْگُلِّشْ بِيتُ مِسْكِنَانُ اللَّهِ بِعَرُشْ بِيتُ مِسْكِنَانُ لَرُوڑا وَرْگِ ذَلِكَ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ دا دل پارا چتا سکلک شیک بدین دا اللہ دا پیغمبر دا اللہ باندے ایمان داری پا اللہ پیغمبر دا اللہ دا ای خبر امانی وَتِلْكَ حُدُودُ اللَّهِ یعنی دا اللہ دا پیغمبر خبر باندے کلک شیک دا دل پارا چه غلط خبر دفرین ہوتا لالی جرمانه با بیا ورکے ادا کے یا با غلام ازادے یا با دنیا سے بیرو جینیوے یا با شبیتو مسکنان لروڑائی ورکے نوکتو آئی زیارہ خو خبرہ غلط ہوتی و تو بندو سخلاط شو کرنا نا دا سزا بلگا بکتاوے دی کی وقتا پتہ لگی جتا اللہ و پیغمبر حکم مانی او کنا وَتِلْكَ حُدُودُ اللَّهِ دا قُلِ دا اللہ دی وَلِلْكَافِرِينَ عَذَابٌ عَلِيمٌ او دا پارا دا کافران دا عذاب دردناک ان الذین یحادون اللہ ورسولہ یقیناً آغا کسان جائی خلاف گئی دا اللہ دا پیغمبر دا اللہ زجر ور گئی
چې الله د پیغمبر خلاف کوي کبتو کما کبت الذین من قبلهم نو ذلیل بشي کبتو ذلیل شوي دي لکه چې ذلیل شوي هغه کسان چې مخکې دی نه دي چا چې د الله د پیغمبر خلاف وکړ کبتو کما کبت الذین من قبلهم نو ذلیل بشي لکه چې ذلیل شوي هغه کسان چې مخکې دی نه وقد انزلنا آیات بینات او تاکی سرا را لگلی مگر دلائل واضحا وللکافرین عذاب مہین دا پارد کافران عذاب سپکون کے دی لرا عذاب مہین عذاب سپکون کے دانا چه سپک عذاب دے یوم یباسوهم اللہ جميعا یاد کا غورد چپور تبکی اللہ دی لرا ٹولو فینبیهم بما عملو نو خبر بکی دی لرا پاگا باندی چی دی کریو دو چی کم عمل کرو آباوینی اخبر عمل با اخکاروینی چاچی نیک عمل کرو غباوینی چاچی بد عمل کرو غباوینی اصلاح اللہ و نسور شمیرل دی لرا اللہ ونسور او دی پر خود ایر کرد اخبر عمل لرا شمیر کرد یعنی حاطہ پہ اللہ کرد دا عمل اللہ تا معلوم دے او دا خویر دی جمع سے کردی اصلاح اللہ شمیر لدے حاطہ پہ حاطہ کرد باغی باندے اللہ ونسور او دیر کرد اخبر عمل لرا واللہ علا کل شین شہید او اللہ دے باری اوشی باندے نگہبان شہید نگہبان پورا گواہ واللہ علا کل شین شہید اللہ دے باری اوشی باندے نگہبان سبا سار مرازی زبانیم